ناظرين اوهان سان اهم خبر شيئر ڪنداسين مٽياري مان ارادو نيوز جي رپورٽر تعمير لاکو جي مٽياري ۾ سنڌي ادبي سنگت شاخ پاران عظيم الشان عيد مشاعرو ٿي گذريو. سنڌي ادبي سنگت شاخ مٽياري جي جوائنٽ سيڪريٽري رفيق احمد سومرو جو جنم ڏينهن پڻ ملهايو ويو. سنڌي ادبي سنگت شاخ مٽياري پاران عظيم الشان عيد مشاعرو زير صدارت سنڌ جي نامياري سرجهاڻ استاد الشعراء ماهر علم عروض و موسيقي پير بهاء الدين سرهندي صاحب جن جي ٿي گذري. جڏهن ته مهمان خاص سنڌي ادبي سنگت سنڌ جو مرڪزي جوائنٽ سيڪريٽري محترم احساس ميرل هو ۽ اعزازي مهمانن ۾ سنڌ جو مهان ڪوي، علم عروض جو ماهر جناب اقبال شاهين سجاول، بهترين تخليق ڪار صاحب ڪتاب محترم محمد ٻارڻ سجاول، سنڌي ادبي سنگت شاخ مڪلي جو سيڪريٽري رمضان ميمڻ، سنڌي ادبي سنگت ضلعي مٽياري جو ضلعي رابطا سيڪريٽري جناب اداس سولنگي شامل هئا. پروگرام جي شروعات تلاوت ڪلام پاڪ سان حافظ ملوڪ ميمڻ ۽ شاهه جي وائي محترم محمد حسن ميمڻ ڳائي ڪئي. جنهن بعد مهمانن کي اجرڪن جا تحفا پيش ڪيا ويا. ان موقعي تي محترم رفيق احمد سومرو جي جنم ڏينهن جو ڪيڪ ڪٽيو ويو. شرڪاء طرفان مبارڪن سان گڏ تحفا، تحائف، هار ۽ اجرڪون، لنگيون پارايون ويون. ان بعد محترم سائين عبدالرزاق ميمڻ، محترم سيد فدا حسين شاهه ۽ محترم تهذيب عيساڻي سومرو پنهنجن ويچارن ۾ محترم رفيق احمد سومرو کي بهترين لفظن جي مالها پارائيندي شاندار ڀيٽا پيش ڪئي. جنهن بعد عيد مشاعري جو آغاز ٿيو، جنهن ۾ حاجي سونارو ٽڳڙ، فقير بلاول خشڪ، امتياز امر خاصخيلي، سيد امداد علي شاهه بخاري، اداس سولنگي، خيال کتري، منظور گلاڻي، قاضي مقصود، ننڍڙو ابوبڪر احساس، اياز چنڊ، محمد ٻارڻ، اقبال شاهين، رمضان ميمڻ، احساس ميرل پنهنجون تخليقون پيش ڪري حاضرين کان داد وصول ڪيو ۽ محترم احمد خان جسڪاڻي سر ۾ گيت ڳائي واهه واهه ڪرائي ڇڏي، جن بعد صاحب صدر محترم پير بهاء الدين بها سرهندي پنهنجي جادوئي انداز ۽ پيشڪش سان سڀني جون دليون موهي وڌيون. سموري پروگرام جي تياري ۽ ڪئميرا مين جون. ذميواريون سنڌي ادبي سنگت شاخ جي خزانچي محترم اسلم ميمڻ سنڀاليون، جڏهن ته ڪئمپيئرنگ جا فرائض خيال خطري ۽ منظور گلاڻي ادا ڪيا. تقريب ۾ محترم ايم بچل ميمڻ، سهراب خان ٻاٽي، الطاف حسن ميمڻ، مقبول حسين ميمڻ، ڊاڪٽر منظور سومرو، حافظ مهتاب ميمڻ، رفيق ميمڻ، اميد علي خاصخيلي، غلام حيدر سومرو، الهه بچايو دايو، آصف جان سومرو، مظهر وفا ميمڻ ۽ صحافي برادري مان تعمير لاکو، عارف ملاح، رجب ملاح ۽ ٻين وڏي انگ ۾ شرڪت ڪئي. آخر ۾ سڀني کي سانجهاندو پيش ڪندي تقريب جي پڄاڻي ڪئي وئي. السلام عليڪم مين هون عامر حسين الرحيم مارڪيٽنگ ڪي طرف سي فرحان علي وارث سٽي جو ڪي سيف اينڊ سيڪيور پروجيڪٽ هي اور تمام ادارو سي منظور شده هي پري لانچنگ ڪي بعد اب ڪرني جا رهي اپني پروجيڪٽ ڪو لانچ پري لانچنگ ريٽس جو ڪي 180 گز ڪا پلاٽ 3,36,000 ڪا ٿا اور اس ڪي انسٽالمنٽ ٿي 5600 اور اب ڪرني جا رها هي اس ڪو 5 لاک پي اور اسي طريقي سي 120 گز ڪا پلاٽ جو ٿا وو 5 لاک ڪا ٿا جو ڪي اب هوني جا رها هي 8 لاک ڪا اور اس ڪي انسٽالمنٽ ريٽ ٿي 8500۔ پروجيڪٽ پر ڊولپمينٽ ڪا ڪام بهت تيزي سي جاري هي تو آج هي اپنا پلاٽ جلد از جلد بڪ ڪروائين فرسٽ جون سي پهلي پهلي اور اپنا فيوچر سيو ڪرين اپني بچو ڪا فيوچر سيو ڪرين بهت شڪريه الله حافظ.